گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ نیشنل پارٹی ءِ اسحاق بلوچ صاحب۔ اسحاق صاحب، ما تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ اسحاق صاحب، باندا جو استیں NA 260 ءِ الیکشن، بائی الیکشنز بوہگ ءَ روگ ءَ آں اور سک اے امپورٹنٹ اور ڈیسائسو الیکشن استاں۔ 2018 ءِ الیکشن ءَ چہ پیشتر شما جو استے حکومت ءِ بار بھی ہم استے، نیشنل پارٹی حکومت ءِ بار بھی ہم استے۔ باندا جو استے شما کجام انچیں اسٹیپ زیرے کہ انشور بکنے کہ باندے الیکشن جو استے فری اینڈ فیئر بہ بی اور تاکہ مردمانا اے احساس بہ بی کہ چونے الیکشن 2018 ءِ تہا بینتے؟ جی بچار، تو شریں گپے کرتے کہ صاف شفاف کسیں الیکشن ہما ٹائم ہم کسیں ممکن بوت کرتہ کننت و بینت کہ آئی مستریں ذمہ داری الیکشن کمیشن آف پاکستان ہے۔ و جہاں تک گورنمنٹ ءِ سطح، گورنمنٹ کسیں صرف سیکورٹی یا گورنمنٹ ہما نام آں کہ دنت، پریزائیڈنگ آفیسرز آنے یا ریٹرننگ آفیسرز آنے، بالخصوص زیادہ تر مئے ٹیچر انت، و شاوان کسیں ہمے نام آں برنت۔ و البتہ ایش انت کہ ہما ہر چیزے کہ کوڈ آف کنڈکٹس انت، ہر چیزے رول ریگولیشن انت، و اگر آوانے شریں وڑے کسیں پابندی بی تو الیکشن وت کسیں صاف شفاف بنیاداں بینت۔ اور دومی مستریں گپ ایش انت کہ نون الیکشن زیادہ ہی شفافیت ءِ یک وجہ یہ ہم بی کہ چے وے شناختی کارڈ کسیں باقاعدہ نادرا ءِ ہما الیکٹرانک کسیں شناختی کارڈ آ کسیں استعمال ءَ بینت۔ و لسٹ ہم کہ است اپڈیٹ بوتگ انت۔ یک وقتے ساری اے بوتگ کہ بازیں مردم ءِ نام اگر بہ کوئٹہ بوتگ کہ کر و گوریں دگہ ڈسٹرکٹ ءَ ہم آوانی نام بوتگ۔ اے درائیں چیز کہ است انت نون نیست انت۔ تو ایشی بنیاد ءَ ما ہمے امید کنن کہ الیکشن صاف شفاف بی۔ اور دومی مئے ہمیشہ مشورہ ہمے بوتگ، ما الیکشن کمیشن ءَ ہمے مشورہ داتگ انت کہ مستریں ذمہ داری الیکشن ءِ ٹائم ءَ گراؤنڈ ءَ موجود بی، پریزائیڈنگ آفیسر، اسسٹنٹ پریزائیڈنگ آفیسر و پولنگ آفیسر۔ و باید انت پریزائیڈنگ آفیسرزانی خاطر ءَ ہمے بہ بی، اگاں یک پریزائیڈنگ آفیسرے گلٹی بو یا ہما پریزائیڈنگ آفیسر ءِ پولنگ اسٹیشن ءَ غلطیں ووٹ کسیں کاسٹ بینت یا غلطیں کسیں اندراجات بی یا کس ٹیمپرنگ کنگ بی یا رزلٹ کسیں شر دیگ نہ بی، و باید انت آوان واسطہ سزا جزا بہ بی۔ اور اے سزا جزا آوان کس الیکشن کمیشن ءِ جند دات کرت کنت، ڈپارٹمنٹ مہ دنت۔ منی خیال ءَ کہ انچیں تجویزے و سفارش الیکشن کمیشن ءِ نیمگ ہم موو کنگ بوتا، دیما کسے روانگ بوتا کہ آوان اختیار بہ بی، یک مردمے الیکشن ءِ دوران ءَ آئی شفافیت ءَ یا ٹرانسپیرنسی ءَ کسے متاثر کنت تو باید انت آئرا سزا الیکشن کمیشن آف پاکستان بہ دنت۔ ماضی ءِ تہا اے وڑیں بازیں واقعات بوتگ انت کہ مخلوق ٹریبونل ءَ شتگ انت، سالے یک ءُ نیم، 2 سال ءَ، 3 سال ءَ پد فیصلہ بوتگ کہ فلانا فلانا پولنگ اسٹیشن ءَ رگنگ بوتگ، دھاندلی بوتگ، شفافیت نہ بوتگ، لیکن ہما مردم ذمہ دار کہ الیکشن کنڈکٹ کرتگ انت، آوانی واستہ ہچیں سزا و جزائے نہ بوتگ۔ و سیمی ایش انت کہ باید ایش انت کہ الیکشن کمیشن ہر پریزائیڈنگ آفیسر ءَ الیکشن کمیشن ءِ چے بہ بی، ملازمے بہ بی، گڑا آ وت ٹرینڈ بی، بہتر بی، ٹھیک بی۔ مئے کرا الیکشن ءِ تہ ایش انت کہ افرادی قوت ءِ کمی انت، ہمیشہ ٹیچر انت کہ است الیکشن ءَ لہتیں روچ ساری ٹریننگ دونت، دینت زورنت یا ڈاکٹرز انت یا دومی کسے ملازم دومی محکمانی آ کاینت۔ بلے اسحاق صاحب، شمئی جو نیشنل پارٹی ہستیں، سک ایکٹیو پولیٹیکل پارٹی ہستیں بلوچستان ءِ تہا اور دومی حکومت ءِ بار بھی ہم ہستیں۔ شمئی آف کورس یک اسٹریٹجی بھی ہستیں کہ شما وتی کینڈیڈیٹ فیلڈ نہ کتا اے حلقہ ءِ واسطہ۔ اگر اے جو باند اے جو الیکشنز بیاں، اشانے کوئی بھی پیمیں رزلٹ دیما بیتیں، تو آئی رند جو استیں شمئی پارٹی ءِ جو استیں چے لائحہ عمل بی، چونیں اسٹریٹجی بی؟ سر، ما و اے الیکشن ءِ تہ کسے مئے اتحاد ءَ مئے ایڈجسٹمنٹ کسے جمعیت علماء اسلام ءَ بوتا۔ ہر جماعت ءِ کسے وتی پرائرٹی ءَ وتی کسے ترجیح بین۔ بالخصوص بازیں جماعت چہ الیکشن ءَ ساری ہمے اعلان ءَ کتن کہ ہما مردم کسے گورنمنٹ ءَ انت، آواں گوں کسے مئے الائنس یا مئے اتحاد، مئے نزدیکی بوت کرت نہ کنت۔ تو الیکشن ہر مردم ءِ وتی ترجیحات ءَ، وتی اتحاد و الائنس ءَ یا سیٹ ایڈجسٹمنٹ ءَ کنت۔ پش کپت کسے الیکشن ءَ چہ پد کسے ظاہر الیکشن ءَ پد ہر مردم کسے کامیاب بی، ما ہمے امید کنن کہ آ کم از کم بلوچستان ءِ تہ، بلوچستان ءِ مسئلہ، بالخصوص کسے ڈسٹرکٹ چاغی ءِ مسئلہ، اودا پروجیکٹ کنت پارلیمنٹ ءَ، اسلام آباد ءَ، و مخلوق ءِ کسے ہر چیزے حق و حقوق انت، آوانی گپا کنت۔ شر عوامی نمائندہ الیکشن ءَ چہ رند ہمے توقع بی۔ ڈاکٹر صاحب، یک مین سوال ہے، مردمانی جو ذہن ءَ پیداک ہے، یک پولیٹیکل ورکر ءِ ذہن ءَ جو کہ یک ریلیجیس پولیٹیکل پارٹی ءِ گونا یک سیکولر پروگریسو پولیٹیکل پارٹی ءِ الائنس ءِ ریزن چی آں؟ کجام پوائنٹ ءَ شما الائنس کتا؟ سر، ما اے گوشن کہ جہاں تک تو نظریہ پارٹی وتی نظریہ وتی سوچ و فکر مرچی اے گپ ہر جاگہ بوگ ءَ اتنت۔ من ترا مثال ءَ دیم، یعنی 93 ءَ ہمے جمعیت علماء اسلام کہ استیں، بی این پی مشترکہ، بی این پی کہ اتت دورہ بی این پی دو جاگہ تقسیم بو، بی این پی عوامی، بی این پی بوتن۔ آ زمانگ ءَ ہم آوانی اتحادی اتت۔ یعنی آئی ووٹ انگو کہ استیں سردار اختر جان مینگل صاحب کہ استیں چیف منسٹر بلوچستان بو۔ تو شیشی تو نواب اکبر خان بگٹی ءِ ٹائم ہم جمعیت ءَ کوئی اتحاد بوتا۔ اگر شیشی تو ساری ءَ چہ بچار 1972 ءَ نیپ بوتا، نیشنل عوامی پارٹی، جمعیت علماء اسلام بوتا کہ مفتی محمود، آوانی اتحاد ہم بوتا۔ ڈاکٹر صاحب، آ الیکشن ہے نا انفرادی لڑتا، الائنس کتا ہے نا، گورنمنٹ ءِ گنا کتا ہے نا، شروع ءَ جو استے کوئی کینڈیڈیٹ سپورٹ منی خیال ءَ نہ کتا۔ سر، کینڈیڈیٹ سپورٹ ہم کتگ انت، پس کہ مئے کرا اولی گپ نہ انت۔ خضدار ءَ بوتا، جمعیت نیشنل پارٹی ءِ کسے اتحاد بوتا۔ وقتے تو سپورٹ ہے، ای سپورٹ ءَ زور ہے و شر انت، پارٹ آف کسے گورنمنٹ بھی تو فرق کے نیست، تو ادھر ایڈجسٹمنٹ بھی پیشی تو چے فرق ہے؟ و دومی ایش انت کہ الیکشن ءِ تہ چونکہ ساری ءَ من گوشتن ہر جماعت ءِ ہر پارٹی ءِ وتی ترجیحات انت۔ ہمے فرض کا مذاکرات بوتگ انت، آ مذاکرات آیا، چہ ہمے جماعت کہ مرچی الیکشن ءَ اوشتاتگ انت، ایشانی مذاکرات نہ بوتگ گوں جمعیت ءَ کہ مارا سپورٹ بکن انت۔ آیا ایشانی مذاکرات گوں جمعیت نظریاتی ءَ نہ بوتگ کہ مارا سپورٹ بکن انت؟ اگر فرض کا من جمعیت نظریاتی کسے دومی ءَ گوں اتحاد کرتے، سپورٹ زرتے نے وہ ٹھیک اتت۔ اگر مرچی کسے نیشنل پارٹی ءَ سپورٹ کرتا، ٹھیک ہے، ما گوشن کہ ما لبرل، پروگریسو یا قوم دوستیں کسے جماعتیں، ہمے پیما بازیں اگر جمعیت علماء اسلام انت، آ ہم کسے چو ریڈیکل من سرپد بین کہ ایکسٹریمسٹ کسے ریلیجیس پارٹی ہی نہ انت۔ بازیں معاملات انت، ڈیموکریسی بھی بھی یا فیڈرلزم بھی، بازیں مسئلہ انت سرا مماثلت انت، یعنی سیاست ءِ تہ کسے ما ہم جمہوریت ءِ بالادستی ءِ گپا کنن، جمعیت بھی ہمے گپا کن، ما ہم پارلیمنٹ ءِ بالادستی ءِ گپا کنن، جمعیت بھی ہمشرا کنت۔ تو مانی سرپد بین کہ یہ معاملہ آ پیما نہ انت کہ ما اشرا کس انت یہ بڑا آئرا نیریٹ بکنن کہ یک سیکولر ہے اور دومی کس انت مذہبی جماعت ہے۔ تو آئی اسحاق صاحب، اسحاق صاحب، ببخش، اسحاق صاحب، اے الیکشن ءِ حوالہ ءَ چہ استیں بازیں تنقید دیما اتکگاں، مارا گندگا کائیگاں، شمئی بالخصوص پارٹی حوالہ ءَ چہ، اور یک تنقید وجہ استیں ہمیں، مطلب، you know, مردم گوشگاں کہ نیشنل پارٹی پمشکا وتی مردم ءَ فیلڈ نہ کنائینگیں کہ آئی ءَ اے احساس گوں کہ آنے پارٹی جو استیں کینڈیڈیٹ نہ کٹیتیں اور 2018 جو الیکشن جو استاں، آئی ءَ آئین پرفارمنس ءَ جو استیں متاثر کت کاں۔ تو شما اے تنقید ءَ کمے سائیڈ لائن کت کنے؟ سر، ما اے گوشن کہ او بالکل ما اگر تا ایشرا یہ پیغام دورے، بلکہ ہمے حکمت عملی ہے، ہمے اسٹریٹجی ہے، یک قصہ ہے کہ ما اے گوشن کہ ما وتی انرجی ءَ 2018 الیکشن ءَ کسے صرف بکنن۔ اگر مرچی ما کسی کمک ءَ مدد ءَ کنن، ما ہمے امید دارن، بازیں جاگہاں 2018 ہما جماعت مئے اتحادی بوت کرت کنن کہ ہمارا کمک دات کرت کنن۔ تو ما اے گوشن کہ اے وت مئے ہما حکمت عملی ءِ حصہ ہے۔ اگاں ما بار نہ زرتگن تو مئے وتی پارٹی ءِ کسے فیصلہ بوتا، مئے ترجیح بوتا کہ ما پرچا ہفت ہشت نو ماہ کسے بلائیں حلقہ، کسے کمپین، انتخابی مہم، یک یک مردم ءَ سر بوگ سکیں گرانیں چیزے۔ یعنی تو وت سمجھ کہ 62 ہزار اسکوائر کلومیٹر نوشکی و چاغی انت۔ تو کوئٹہ بل تو اے حلقہ ءِ تہ تقریباً 4,70,000 ووٹ انت۔ و 4,70,000 ووٹ ءَ تو بچارئے تو ایشاں تہ مستریں ووٹ کس انت؟ بہ کوئٹہ انت، یعنی پی بی 5 اور پی بی 6 ءِ تہ انت۔ پی بی 6 ءِ تہ 1,80,000 ووٹ انت۔ اور پی بی 6 ہمیشہ بوتا آ کس انت، شودا کس انت پشتون ایم پی اے بوتگ انت، یا جمعیت ءِ بوتا یا مرچاں کس انت پشتونخوا مئے پہ انت۔ ساری ہمے سیٹ جمعیت ءِ بوتا۔ تو بازیں معاملات انت کہ مردم الیکشن ءَ رو تو بازیں مائیکرو لیول ءَ تہ ما اسسمنٹ کنیں، ڈیٹا چاریں، ہمائی مطابق وتی اسٹریٹجی ءَ جوڑ کنیں کہ ما بار زورگ مئے فائدہ انت یا ما بار نہ زورگ مئے واسطہ فائدہ انت کہ ما مستقبل ءَ وتی ہمے انرجی ءَ یا ہمے وتی کسیں کمک مرچی مئے ڈاکٹر صاحب، یہ جو شمی الائنس ہے چاغی والا، یہ 2018 گونا لنک کاں؟ جی؟ یہ جو الائنس شما کتا، چاغی والا، 2018 بھی کوئی اسٹریٹجی ڈیولپ بیتا between J you I and national party? نہ، نہ، فی الحال ایوڑے اسٹریٹجی کسے جوڑ نہ بوتا۔ البتہ ایشی من ہمے گوشیں کہ اگر مرچی ما اے سپورٹ کرتگنے، ہر جاگہ الیکشن کمپین بوتا، مشترکہ مہم چلائینگ بوتا، تو یقیناً مستقبل ءَ مئے ہمے خواہش بھی اور اخلاقاً کسے آوانی ذہن ءَ کئیت کہ باید بازیں جاگہ نگا آوان پوزیشن نے یا آ کسیں کنٹیسٹنگ پوزیشن ءَ نہ انت، مئے نیشنل پارٹی ءَ سپورٹ بدئے۔ سک باز منت واریں، ڈاکٹر اسحاق صاحب۔ سید سوائی صاحب، مئے کم پش کپتہ، شما جو ڈاکٹر صاحب ءِ گپ ہم گوش داشتہ، چہ پیشتر منظور صاحب ءِ گوش داشتہ۔ شما سمجھے کہ بالخصوص ما نیشنل پارٹی حوالہ جست کنگ لوٹاں کہ نیشنل پارٹی جو استیں وتی اسٹرینتھ ءَ اے ٹائم ءَ ایویلویٹ کنگ نہ لوٹی، و پمشکا آئی ءَ جو استیں وتی یار، پولیٹک یک گیم، یک گیم حصہ ہے۔ اچو اگر اسٹریٹجی وائز نی اے الیکشن ءَ خبر کپی کہ نیشنل پارٹی ءِ ووٹر جے یو آئی ءَ ووٹ کاں۔ چچو مزنیں تعداد ءَ نی مارا اے الیکشن باندا شپ ءَ تک خبر کپی کہ ادا جو استے رزلٹ جو استے اے حلقہ ءِ، اے رزلٹ جو استے وت گوشی کہ ادا جو استے کئے لوزر بیتا، کئے یک دومی سوال اے بھی ہم استے کہ اے حلقہ ءِ تہا جو استے دو بلوچستان ءِ جو ہیوی ویٹ پولیٹیکل پارٹیز ہستاں، نیشنل پارٹی اور بی این پی، آ دوئیں وتی جو استے زور ءَ مان کنگ ءَ آں اور یک دومی ءِ فیور ءِ تہا نہ، یک دومی ءِ خلاف ءَ۔ اے بلوچ ووٹ ءَ، بلوچ سیاست ءَ چنچو نقصان؟ بلوچ، جے یو آئی والا بھی بلوچ ہے، عثمان بادینی بھی بلوچ ہے، اور آئی ءَ بھی گوشگ بھی کہ یک بذات کوئی ملے چو گوشگ بھی کہ آ جو آ نئے آ یک لبرل و شریں مردمے۔ اور دومی گپ ایش انت کہ ادا نیشنل پارٹی ءَ جو استے، بلکہ بی این پی ءَ جو استے مزنیں مزنیں جلسہ کتا دا۔ اور جماعت علماء اسلام ءِ بھی وسیع حلقہ استے دا۔ نہ صرف بلوچ ووٹرز بلکہ پشتون ووٹر بھی آ جو استے کیچ کت کاں، اٹریکٹ کت کاں۔ سید سوائی صاحب، گلیں چاروکاں، ادا مئی وہد بوتا ہلاس، دیمے ویک ءَ شمئی دیما پدا حاضر بئیں۔ ہمے گپانی گوما اور اللہ ءِ باہوٹ ایں۔